بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد يا سين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون كربلا جانا كربلا جانا كربلا جانا كربلا جانا سنو تم كربلا جانا لا رب یہی سچ ہے جو کربلا جاتی ہے وہ کچھ نہیں جاتی شبیر بلاتی ہے نہ یہ کہ بلاتی ہے مہمان بناتی ہے مہمان بناتی ہے نصیب اپنا جگانا نصیب اپنا جگانا کربلا جانا کربلا جانا کربلا جانا کربلا جانا سنو تم کربلا جانا امام جعفر صادق ہے یہ فرما ہماری جد کی زیارت کو ترک نہ کرنا ہماری جد کی زیارت کو ترک نہ کرنا نمک سے روچیا کھانا نمک سے روچیا کھانا کربلا جانا کربلا جانا کربلا جانا کربلا جانا سنو تم کربلا جانا صلوات جوان اکبر میرا کریل جوان اکبر آئے کریل جوان اکبر میرا کریل جوان اکبر جیتی پیاسے کو مار کر
ਸਿਮਨ ਦਮ ਲਿਆ ਸਰ ਇਸ ਕਾ ਮੇਰੇ ਸਾਮਨ ਉਸ ਨੇ ਕਲਮ ਕੀਆ ਆਰਾਮ ਥੋੜੇ ਦੇਰ ਬੇਪਾਇਆ ਨਾ ਖਾਕ ਪਰ ਹਾਏ ਫਿਰ ਸੇ ਸ਼ੋਰੋ ਹੋ ਗਿਆ ਇਸ ਲਾਲ ਕਾ ਸਫਰ ਬਾਜ਼ਾਰ ਮੇ ਕਬ ਚਾਂਦ ਸਾ ਸਰ ਜਾ ਜਾਣੇ ਕੇ ਦਿਨ ਥੇ ਹੈ ਲਗ ਜਾਏ ਨਾ ਨਜ਼ਰ ਮੇਰੇ ਯੂਸੁਫ ਜਮਾਲ ਕੋ ਦੇਖਾ ਨਜ਼ਰ ਨਾ ਭਰ ਕੇ ਕਭੀ ਆਪਣੇ ਲਾਲ ਕੋ ਹੈ ਗੇ ਸੂਓ ਮੇ ਖਾ ਜਾਣ ਕੇ ਦਿਨ ਥੇ ਕਿਆ ਮੇਰੇ ਜਵਾਂ ਲਾਲ ਕੇ ਮਰ ਜਾਣ ਕੇ ਦਿਨ ਥੇ ਨਾਜ਼ੁਕ ਬਦਨ ਪੇ ਜ਼ਖਮ ਨਾ ਨੇ ਦਿਆ ਕਬੇ ਧੂਪ ਮੇ ਜਾ ਨੇ ਦਿਆ ਕਬੇ ਨੇਜ਼ੇ ਪੇ ਸਰ ਹੈ ਆਜ ਬਦਨ ਜਲਦੇ ਰੇਤ ਪਰ ਹਾਏ ਪਰਦੇਸ ਮੇ ਆਕੇ ਨਹੀਂ ਥੇ ਮੁਝੇ ਖਬਰ ਮਿਹਨਤ ਕੀ ਕਮਾ ਬਿਖਰ ਜਾਣੇ ਕੇ ਦਿਨ ਥੇ ਕਿਆ ਮੇਰੇ ਜਵਾਂ ਲਾਲ ਕੇ ਮਰ ਜਾਣੇ ਕੇ ਦਿਨ ਥੇ ਜੀਤੀ ਹੈ ਵੋ ਮਾਂ ਜਿਸ ਕੇ ਗੁਜ਼ਰ ਜਾ ਜਾਣੇ ਕੇ ਦਿਨ ਥੇ ਹਾਏ ਕਰੀਅਲ ਜਵਾਨ ਅਕਬਰ ਮੇਰਾ ਕਰੀਅਲ ਜਵਾਨ ਅਕਬਰ ਮੁਹੰਮਦ ਕਾ ਪਿਆਰਾ ਨਹੀਂ ਹੂੰ ਮੁਝ ਪੇ ਕਿਉਂ ਬੰਦ ਕਰਤੇ ਹੋ ਪਾਣੀ ਕਿਆ ਮੁਹੰਮਦ ਕਾ ਪਿਆਰਾ ਕਿਉਂ ਬੰਦ ਕਰਤੇ ਹੋ ਪਾਣੀ ਕਿਆ ਮੁਹੰਮਦ ਕਾ ਪਿਆਰਾ ਨਹੀਂ ਕਿਆ ਮੈਂ ਸਹਰਾ ਕਾ ਜਾਇਆ ਨਹੀਂ ਕਿਆ ਮੈਂ ਸਹਰਾ ਕਾ ਜਾਇਆ ਨਹੀਂ ਕਿਆ ਨਬੀ ਕਾ ਨਵਾਸਾ ਨਹੀਂ ਕਿਆ ਨਬੀ ਕਾ ਨਵਾਸਾ ਨਹੀਂ ਮੁਝ ਪੇ ਕਿਉਂ ਬੰਦ ਕਰਤੇ ਹੋ ਕਿਉਂ
بند کرتے ہو پانی کیا محمد کا پیارا نہیں ہو مجھ پہ کیوں بند کرتے ہو پانی کیا محمد کا پیارا نہیں ہو وہ مدینہ جہاں میرا گھر ہے اور مسجد میں اس گھر کا گھر ہے وہ مدینہ جہاں میرا گھر ہے بند کرتے ہو پانی کیا محمد کا پیارا نہیں مجھ پہ کیوں بند کرتے ہو پانی کیا محمد کا پیارا نہیں کیا میں زہرا کا شایا نہیں ہوں کیا میں زہرا کا شایا نہیں ہوں کیا نبی کا نواسا نہیں نبی کا نواسا نہیں مجھ پہ کیوں بند کرتے ہو پانی کیا محمد کا پیارا نہیں توجہ سے علیک یا رسول اللہ السلام علیک یا امیر المؤمنین السلام علیک یا سید النساء العالمین السلام علیک یا ابا محمد المجتبى السلام علی الحسین محمد
Yeah.